اے درگت ءَ مارا جوائن کتا کیچ رپورٹر ماجد صمد ءَ۔ جی ماجد، تفصیلات ءَ چہ آگاہ بکن۔ جی، تربت ءَ ہوار ضلع کیچ ءَ کہ ادا ڈنگی سک باز پھیلتا، محکمہ ہیلتھ ءِ گوشگ ایں کہ اے سال ءِ جنوری ءَ چہ بگر تک ڈنگی، اے سال جنوری ءَ بگر تنی وھدی ہما ڈنگی ءِ کیسز کہ استاں، اے رپورٹ بوتگاں، مارچ ءِ ماہ ءَ چہ بگر تا کیسز آنی توکا گیشی اتکا۔ محکمہ صحت اے گپ ءَ گوشگا ایں کہ اے سال جنوری ءَ چہ بگر انو تک 25,000 ءَ چہ گیش آہاں ڈنگی ٹیسٹ کتا، آیانی توکا 5400 کیس ڈنگی پازیٹیو اتکا۔ و اے ردا آزاد ذرائع ہمے گپ ءَ گوشگاں کہ مارچ ءَ چہ بگر تک انو تک 15 مردم ڈنگی وائرس ءَ چہ بیران بوتگاں۔ و اے کہ بیرانی کہ استاں، اے ایشی ءِ ڈی ایچ او ڈاکٹر ابابکر بلوچ ہم تصدیق کنگا ایں، بلے ڈاکٹر ابابکر بلوچ ہمے گوشگ ایں کہ چوکہ اے بیرانی تربت ءِ اسپتالانی توکا نہ بوتگاں، اے ہماہاں کہ ادا چہ آیانی طبیعت ہراب بوتگ، کراچی ءَ شتگاں کہ راہ ءَ بیران بوتگاں کہ کراچی ءَ، یا کہ ہما مردم کہ ضلع کہ بازیں کچگی دمگ ءَ کہ نندوکاں، ہمودا چہ آہاں پہ وقت علاج نہ کتا، ٹیسٹ نہ کتا، آ بیران بوتگاں۔ جی۔ بلے آ گوشی کہ مئے کرا بھی ہمے وڑی اطلاع استاں کہ 15 مردم بیران بوتگاں۔ تو ڈنگی کہ کیسز استاں، ادا یک مردمان توکا یک تشویشے استیں، پرچہ کہ ادا ہمک لوگ ادا اثرمندیں، خاص کر ادا تربت ءِ آپسر، جوسک، انو پدا شہینتوپ، یونین کونسل، ملک آباد، یا چی کہ دمگ کہ استاں علاقہ، ادا کیسز زیادہ رپورٹ بوگاں تو ضلع کیچ ءِ دگہ دمگاں توکا، تمپیں، مندیں، دشتیں، بلیدیں، اودا ہم کیس رپورٹ بوگاں۔ جی۔ جی ماجد، انتظامیہ ڈینگی گر و دار کنگا چی کنگا؟ جی، انتظامیہ نیمگا چی، انتظامیہ، ضلعی انتظامیہ و محکمہ صحت کہ افسر کہ است، کہ ہندی افسر است، اے وتی نیمگا ایشانی صرف ہمے کوشش انت کہ مردمانا آگاہی سرپدی بدیے کہ آ گوشگاں کہ شما احتیاط بکنے، لوگان توکا چی کہ کسی ٹانکیانی دپ پچیں، اگہ بالٹیانی دپ پچیں، ایشاں بہ بندے، چی کہ کوہنیں آپ ہم پچیں بوتگاں، ایشاں آپ ہم بریچے و پدا ایشاں دپا بہ بندے۔ اے صرف ہمے اویئرنس دیگا مردماناں۔ دگہ خاصیں آسراتی اسپتالان توکا یا کہ ایمرجنسی صورتحال بہ بیتیں، اے وڑی گندگ نہ بیتیں۔ و پدا محکمہ صحت اے گپا گوشگاں کہ آ وتی چونکہ ڈسٹرکٹ سطح ءَ چہ کہ وسائل آفیس ءَ ہمیشاں کارمرز کنگا انت و کوشش کنگا انت کہ ایشی ءَ ڈینگی ءِ وائرس ءَ گرودار بکنت۔ بلے ما گندگا انت کہ صوبائی حکومت ءِ نیمگ ءَ تہ انچو کیسز پیداک انت، تنی وھدی 5000 ءَ چہ گیش کیس رپورٹ بوتا، 14، 15 مردم بیران بوتگ انت۔ بلے صوبائی حکومت ءِ نیمگ ءَ چہ ہچ گامگیج چست کنگ نہ بوگا انت، محکمہ جان سلامتی بلوچستان ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں گامگیج چست کنگ نہ بوگا انت، حتی کہ تنی وھدی اے ہما کہ سال شروع بوتگ کیس رپورٹ بوگ ءَ، مارچ ءِ ماہ چہ کیس گیشتر رپورٹ بوتگ، باقاعدہ میڈیا اتکگاں، رپورٹ کہ کیسز دیما پیداک انت۔ ایشی چہ باوجود بلوچستان حکومت ءِ نیمگ ءَ چہ، محکمہ جان سلامتی ءِ نیمگ ءَ چہ ڈسٹرکٹ ءَ را اے وبا ءِ گرودار کنگ ءِ واستہ ہچ وڑ فنڈ دیگ نہ بوتگ۔ وھدے کہ آئی ءَ را فنڈ دیگ نہ بیتیں تو الما ہما حساب ءَ کہ گرودار کنگ لوٹیت کہ آ حساب ءَ گرودار بوت نہ کنت۔ پدا یک دگہ یک مسئلہ است کہ ڈینگی ءِ، یک ڈینگی ءِ چوشیں باقاعدہ یک علاج نیست انت کہ بگوشی کہ مریض رونت آ ڈاکٹر دارو درمان دنت۔ نوں وھدے کہ آیانی کرا دارو درمان نیست انت، باقاعدہ ایشی علاج ءِ تو پمیشکا ڈاکٹر آیاں تجویز کنن کہ شما گیشاں چہ آپ بورے، جوس بورے و اے دگہ چی کہ ڈرپ دینت۔ تو ایشاں مریض و لوگاں کارمرز کننت، ہما مردم کہ آ گنجائش داراں کراچی ءَ رونت۔ اے بیماری یک ایشی کہ یک مردمانی گوشگ انت کہ اے مئے واستہ پریشانی، مریض ہمے گپ ءَ گوشگاں یک مالی حوالہ چہ بھی آیانا اثرمند بوگاں کہ پہ مسلسل جوس ورگی ایں و پدا ڈرپ جنگی ایں تاکہ 6 روچ ءَ چہ بگر تاکہ 10 روچ ءَ چہ مسلسل اے بیماری مردم آماچ بنت ایں، بلے تئیں مئے دے کیچ ءِ مردمانی ہمے ہم گپ آں گوشگ ءَ کہ اگاں صوبائی حکومت وابیں، محکمہ جان سلامتی اگاں وابیں، کم از کم کیچ ءِ دے عوامی نمائندہ استاں، آ اسمبلی توکا موجود آں، بلے اے ڈینگی ءِ مسئلہ ءِ سرا آیانی نیمگا چہ بھی خاموشی استیں۔ جی۔ جی ماجد، ما اے ہم گندگیں کہ جان محمد بلیدی ءِ عکسے یا تامرے سوشل میڈیا ءَ شنگ انت کہ آ اسلام آباد ءَ ڈینگی وائرس ءِ گر و دار ءِ واستہ جان سلامتی وزیراں گوں گند و نند کنگ ءَ انت۔ ایشی بابت ءَ چے رپورٹ است انت؟ جی، جان محمد بلیدی ءَ اسلام آباد ءَ چونکہ آ پیسرا چہ موجود بوتا، چونکہ آ سینیٹرے، تو آئی ءَ اودے جان سلامتی ءِ افسر ءَ گوما اودے ملاقات کتا، اے مسئلہ ءِ سرا آئی ءَ را گوشتا۔ بلے اے ہشکی ملاقاتے بوتا، ما دیستا کہ فوٹو انت کہ شنگ کنگ بوتگاں، نیوز جاری کنگ بوتگاں، بلے اے کہ ملاقات ءِ کہ اثر بہ بیتیں، ہچ اثر نیستیں۔ نہ کہ بلوچستان حکومت ءِ نیمگا، نہ کہ وفاقی حکومت ءِ نیمگا ہچ وڑیں اثر نیستیں۔ باید ہمیش انت کہ اے صرف ملاقات ءَ کہ نہ، باقاعدہ دیما بیانت کہ یعنی علاقہ توکا 14، 15 مردم بیران بوتا، 5000 ءَ چہ گیش مردم متاثر ہیں۔ جی۔ یک ملاقاتے کن، بیان جاری بکن، اے مسئلہ تنا حل نہ انت۔ باید ہمیش انت آ یک شریں یک احتجاجے وتی ریکارڈ بکننت، یک اسمبلی فلور انت توکا اے مسئلہ را چست بکننت۔ ادا چی کہ سول سوسائٹی مریضاں، ہمے گوشگاں کہ مئے عوامی نمائندہ بایدیں اے مسئلہ سرا دلچسپی مظاہرہ بکناں۔ جی۔ جی، باز باز منتوار۔ مئے گوما ہمراہداری کنگا ماجد صمد چہ کیچ ءَ۔ آئی گوشگ انت کہ ڈینگی انچو شنگ انت کہ اے نیام ءَ 15 مردم بیران بوتا۔ کیچ ءَ ڈینگی وائرس ہچ وڑا کنٹرول ءَ نیایگیں۔ جنوری ءَ چہ ہنگت 5000 ءَ چہ گیش ڈینگی کیس رپورٹ بوتا، چوش کہ اپریل ءَ چہ ہنگت 15 مردم بیران بوتا۔